بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. جيناكم هنا بامتحان آخر لسنة الثالثة للفصل الثالث. نبدأ مع بعض. Le mouton est un animal domestique. الخروف هو حيوان domestique يعني أليف. Il est élevé par les hommes يعني يربيه الإنسان. élevé يعني يربى أو يعني الإنسان هو الذي يقوم بتربيته. La femelle du mouton c'est la brebis يعني أنثى. la femelle هي الأنثى. أنثى الخروف تسمى بالشاة هي la brebis. Le petit s'appelle l'agneau يعني الصغير. le petit هو الصغير اسمه الحمل. الحمل. On appelle le cri الحمل. On appelle le cri du mouton le bêlement. نسمي الصوت الذي يصدره الخروف le bêlement يعني الثغاء. Le mouton mange de l'herbe. الخروف يأكل العشب. l'herbe هو العشب. نطرق إلى الأسئلة. compréhension du texte. donne un titre au texte يعني أعطي عنوان للنص. العنوان هنا باين هو le mouton يعني le titre نكتبو le mouton. alors le titre يعني العنوان le titre de texte عنوان النص هو le mouton يعني الخروف. Que mange le mouton? mange يعني يأكل. ماذا يأكل الخروف؟ ماذا يأكل الخروف؟ هنا واش قالوا لنا؟ le mouton mange de l'herbe. l'herbe يعني العشب. إذا نقولوا هنايا نجاوبوا نقولوا le mouton الخروف le mouton mange يأكل ماذا يأكل؟ de l'herbe. très bien. de l'herbe. نقلوها كيما هنا. trouve un adjectif dans le texte يعني استخرج من النص صفة. هنا كي نشوفوا le mouton est un animal domestique يعني صفة هذا الحيوان domestique يعني adjectif هي صفة وهنا لقينا domestique صفة domestique. entoure la bonne réponse يعني entoure نحوطوا على الإجابة الصحيحة. le mouton est un animal الخروف هو حيوان sauvage متوحش أم domestique أليف. إذا نقولوا le mouton est un animal domestique أليف. fonctionnement de la langue. place les moyens de transport dans le tableau suivant. عطاونا des moyens de transport يعني وسائل النقل وحنا نحطوها في المكان المناسب في الخانة المناسبة. la voiture هي السيارة. l'avion هي الطائرة. le bateau هو الباخرة. l'hélicoptère هي المروحية hélicoptère. le train هو القطار. le bus هو الحافلة. et le métro هو المترو. transport routier يعني نقل في البر نقل الطريق يعني في الطريق في لاغوت. transport ferroviaire veut dire ferroviaire يعني في نقل في السكة على السكك الحديدية. نقل على السكك الحديدية. transport naval يعني نقل بحري. transport transport aérien يعني نقل جوي. le transport aérien هو النقل الجوي. إذا كي نجو لهنا نشوفوا la voiture هو يعني la voiture هي transport routier فهمت يعني يكون النقل على الطريق. l'avion نزيدو l'avion طائرة يعني جوي وراه جوي aérien يعني l'avion نحطوها هنا. le bateau نقل بحري نكتبو le bateau في
في النقل البحري نافال. ليليكوبتير مروحية في النقل ايريان يعني جوي. كتبوا alors pardon l'hélicoptère. Voilà. Le train هو قطار على السكة الحديدية. D'accord, transport ferroviaire. إذن le train. Le bus اللي هي الحافلة نقل transport routier يعني على الطريق. المترو هو نقل transport ferroviaire يعني transport على السكة الحديدية. le métro. Voilà. J'espère يكون clair. كملوا الأسئلة. هنا عندنا la conjugaison. Conjugue les verbes plutôt entre parenthèses au présent. Le présent نعرفوه. نعطيكم برك les terminaisons تاعو. ناخذ مثلا le verbe regarder. C'est le premier groupe. علاش نقولوا le premier groupe لأنه ينتهي ب ER. والدوزيام groupe ينتهي ب ER. D'accord. إذن حنا عندنا le premier groupe. Le premier groupe نبداو مثلا ناخذ regarder. نقولوا je regarde. هذا au présent. حذاري في الحاضر. في le présent. Je regarde eux. Tu regardes ES. Pardon. Il ou elle regarde eux. Nous regardons ONS. هذه ما تغيرش les terminaisons تاع le premier groupe. D'accord. Alors vous regardez EZ. Il au pluriel مع elle au pluriel في الأس هادي نقول pluriel regarde نديرو ENT. اوكي. alors هادو هما لي terminaisons تاعكم E ES E ONS EZ ENT. هادو هما لي terminaisons تاع لو premier groupe. كي نجيو هنا نطبقو نقولو نو وعطاونا regarder. le verbe regarder راهو دو كاع عطاهم لكم premier groupe ما فيهاش مشكل. عطاو لكم نو نجيو لهنا شوفوا نو عندها ONS. alors واش ندير انا نحيو برك الاو ار هذا هكا. هاد الاو ار تنحيوه هكا ديروا تنحيو الاو ار وتبداو ديروا لا كونجوغيزون تاعكم. نقولوا نو نكتب ريغارد نو ريغاردون وندير تاع نو هي او ان اس. امين بلاس. امين هي يجي هو. امين هو يعني إل. داكور. امين هو يعني إل يجي مع هذه إل إل سينغولير. داكور. اذا امين يعني إل هو. بلاس يعني نقولوا نكتبوا بلاس تاعنا بلاس ونجيو لهنا لا تيرمينيزون تاع إل هي او. نديروا له او. tu préparer نكتبوا prépare كي نحينا له الاو ار ونجيو tu عنده او اس تيرمينيزون ندير او اس. vous acheter نكتب achète نحينا بيان سور الاو ار ما نكتبوش ونجيو نشوف الفو عنده او زد ندير له هنا او زد هكا وكملنا لا كونجوغيزون. relie chaque fruit par son arbre يعني نربطوا كل فروي كل فاكهة بالشجرة تاعها. بوم هي التفاح. شجرة تاعها عندنا الوغ بوم تفاح. تبسيلة الزرقاء واقيلا واضحة أكثر. سوريز هي كرز لي سوريز. بانان هي موز. لورانج هو لي زورانج برتقال. بوار هي إيجاز. هادو هما الفواكه وهادو الأشجار. هذه شجرة الإيجاز شجرة البرتقال شجرة التفاح شجرة الكرز وشجرة الموز. هادو الأشجار. إذا بوميي يعني هي تعرف هي تبان باسكو الكتابة مع الأول تكون نفسها. شوفوا بانان بانانيي يزيدوا برك ني هذيك. سوريزيي. سمحوا لي هنا برك ما عنديش لي فاسور باردون هنا. بواريي راني صوتيت وحده واقيل. اورانج اورانجي. داكور. غادي ندوها بالاحمر باش ما تخلطش. فوالا. الوغ بوميي
cerise cerisier banane bananier orange oranger poire مع poirier يعني كل فاكهة وشجرتها. écrit au féminin le nom de chaque animal يعني اكتبوا مؤنث الفيمينا هو مؤنث كل حيوان. هنا كل حيوان ديروا المؤنث تاعو يعني الأنثى تاعو. لو شا المؤنث تاعها هي لا شات نديرو دوبل تي او. لو شيان هي لا شيان المؤنثة تاعها هي لا شيان. لو لابان المؤنث تاعها هي لا لابين. لو لو المؤنث تاعها هي لا لوف. Production écrite complète cette fiche technique à partir du texte. عندنا لكم une fiche technique تاع الحيوان هذا اللي اسمه لو نو هو تاعو لو موطون الخروف. ديروا له لا فيش تكنيك تاعو يعني الانثى تاعو اسمها الصغير واسمه والصوت تاعو اسمه ماذا ياكل. هنا ترفدوهم من لو تكست à partir du texte. اذا لا فيميل نجوا لهنا نشوفوا لا فيميل. alors la femelle du mouton c'est la brebis. إذا la femelle نجو هنا la femelle نكتبو la brebis la brebis. le petit نجيو نشوفو le petit تاعها الصغير تاعها واسمو. le petit s'appelle l'agneau. le petit واسمو l'agneau. نجو لهنا نكتبو le petit c'est l'agneau الحمل. son cri يعني الصوت الذي يصدره هذا الحيوان يعني الخروف. on appelle le cri le cri du mouton pardon le bêlement. d'accord le bêlement. نجيو لهنا نشوفو son cri نكتبو حذاري كي تكونوا تنقلوا ديروا اخطاء يعني جي شابو هنا le bêlement. alors sa nourriture ولا واش معناتها لا nourriture هو الطعام اللي ياكلو. ماذا ياكل؟ لا nourriture هي طعام ماذا ce qu'il mange ماذا ياكل. لا nourriture هي ما ياكله. اذا لا nourriture تاعو يعني ماذا ياكل le mouton mange de l'herbe. اذا هنا واش نكتبو l'herbe نديرو l'herbe العشب. اذا le nom c'est le mouton, la femelle c'est la brebis, le petit c'est l'agneau et son cri c'est le bêlement. sa nourriture bien ce qu'il mange c'est l'herbe هو العشب. هنا وصلنا لنهاية هذا الامتحان. نتمنى أننا يعني وصلت الفكرة وضحنا. إلى امتحان آخر بإذن الله وبالتوفيق لأبنائنا إن شاء الله ربي إن شاء الله ينجحهم. إلى ذلكم الحين صلوا معي على النبي. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد.